الحمد لله وڪفيٰ والصلوة والسلام. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقتلوا أولادكم خشية إملاق، نحن نرزقهم وإياكم، إن قتلهم كان خطأ كبيرا. ولا تقربوا الزنا، إنه كان فاحشة وساء سبيلا. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شريف پڙهو بلند آواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حضرت عمر رضي الله تعالٰي عنه وٽ هڪ ڪراڙو شخص آيو، ان سان گڏ هن جو نوجوان پٽ به هجي. حضرت عمر سائين کي دانهن ڏنائين، سائين هي منهنجو پٽ آ، پر منهنجو نافرمان ٿي پيو، منهنجو چيو نٿو وٺي، مون کي هن جي خدمت جي ضرورت آ، پر منهنجي ويجهو ئي ڪونه پيو اچي. حضرت عمر سائين جلالي جوان هيو، يڪدم هڪڙو درو گهرائين ان نوجوان کي سبق سيکارڻ جي لاء. ته ان نوجوان حضرت عمر سائين کي عرض ڪيو، سائين جلدي نه ماريو، پر ۽ اسان کي اهو به ته ٻڌايو ته اولاد جو به ڪو پيء تي حق آهي يا نه؟ ته حضرت عمر فرمايو، اولاد جا پيء تي چار حق آهن. پهرين نمبر تي اولاد جو پيء تي حق آ ته شادي ڪري ته نيڪوڪار عورت سان شادي ڪري، حيادار پرديدار عورت سان شادي ڪري جنهن جو خاندان معلوم هجي، ڇو ته ماء جو اثر اولاد تي ٿيندو آ. جيئن حضرت خواجه قطب الدين بختيار ڪاڪي رحمة الله عليه به هڪڙي اما جو پٽ هيو. ڇهن سالن جي عمر ۾ مدرسي مون آيو، چيائين اما ماني ڪاٿي آ؟ امڙ چيس پٽ وضو ڪر. وضو ڪيائين، چيائين اما هاڻي ڇا ڪيان؟ امڙ چيس پٽ مصلو وڇاء. مصلو وڇايائين، چيائين اما هاڻي ڇا ڪيان؟ امڙ چيس پٽ هاڻي هٿ مٿي کڻي ڪري رب کون دعا گهر، اي منهنجا سهڻا الله، جيئن سڄي جهان کي روزي ٿو ڏين، منهنجي روزيء جو به بندوبست ڪر. دعا گهري بس ڪيائين، چيائين اما هاڻي ڇا ڪيان؟ امڙ چيس پٽ الماڙي جو دروازو کول، الله تنهنجي روزي جو بندوبست ڪري ڇڏيو هوندو. ماني ته پاڻ پچائي رکندي. پر پٽ جو ايمان ۽ يقين پئي ٺاهي ته روزي ڏيڻ وارو ڪير آ. انهيء جي ڪري الله سائين فرمايو، وڪأي من دابة لا تحمل رزقها رب فرمايو، روزي جي مسئلي ۾ ڪڏهن به پريشان نه ٿيو. ڪانء جي نظر ڪيو، ڪٻر ڏي نظر ڪيو، جهرڪي ڏي نظر ڪيو، ڳيري ڏي نظر ڪيو. لا تحمل رزقها صبح جو اهي پکي پنهنجي آکيري مون نڪتو رومال جي ڳنڍ ۾ ماني ساڻ ڪانه کنيائون. گدڙ ڏي نظر ڪيو، بگهڙ ڏي نظر ڪيو، لومڙ ڏي نظر ڪيو، شينهن ڏي نظر ڪيو. لا تحمل رزقها اهي به صبح جو ڏري مون نڪتا، ٽپڻ باڪس ۾ ماني ساڻ ڪانه کنيائون. الله يرزقها واياڪم وهو السميع العليم. فرمائي اهي پکي به مون کي ياد ڪندي نڪري پيا، اهي جانور به مون تي توڪل ڪندي نڪري پيا، شام جو واپس موٽيا، جن کي ان جي ضرورت انهن جون ڳجهون ان سان پيو ڀريان، پر جن کي تازن تازن گوشتن جي ضرورت انهن کي تازا تازا گوشت به مان رب کارايان پيو. انهيء جي ڪري نماز جي هر رڪعت ۾ امت کي حڪم ڪيو ويو ته نماز جي هر رڪعت ۾ الحمد پڙهو. لا صلاة الا بفاتحة الڪتاب، الحمد کان سوا نماز نه ٿيندي. فرض هجي يا واجب، سنت هجي يا نفل، امام هجي يا اڪيلو نماز جي هر رڪعت ۾ الحمد ضروري آ تان ته توهان جو ايمان ۽ يقين مضبوط ٿئي ته روزي ڏيڻ وارو هڪڙو الله آ. الحمد لله رب العالمين سڀ تعريف سڀ واکاڻ سڀ حمد انهي الله جي لاء جيڪو سمورن جهانن جو پالڻهار آ. يا الله اسان وٽ ته هڪ ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن مهمان ايندو آ ته چوندا آهونس ڪو گهر تڙ اٿئي يا ڪونه اٿئي؟ واندو هين ڇا جو يڪو ويٺو هين؟ اسان ته مهمان کي به ميارون ڏيندا آهون، مهڻا ۽ طعنا ڏيندا آهون. يا الله تون جو سڄي جهان کي کارائين ٿو ڀلا ڪڏهن ميار به ڏني اٿئي؟ الله سائين فرمايو الرحمان. فرمائين مان سڄي جهان کي کارايان ٿو پر ڪڏهن به ميار ڪانه ڏني اٿم، سدائين مهربان، سدائين مهربان، پنهنجن تي ته پراون تي به، نمازين تي ته مهربان پر بي نمازين جو به رزق ۽ پاڻي بند ڪونه ڪندس، دوستن کي ته ڏيندس پر دشمنن کي به مايوس ڪونه ڪندس، مسلمانن کي ته کارائيندس پر ڪافرن جي به ماني بند ڪونه ڪندس، الرحمان سڀني تي مهربان. هڪ دفعي قطب الدين جي امان کان ماني پچائڻ وسري وئي. پوء ڳوٺ ۾ ڪا شادي هئي تقريب، اتي جو پهتي ته هن کي فڪر ٿيو ته اڄ منهنجي پٽ جو ايمان ڪمزور ٿي ويندو. اڳي فڪر هوندو هو ايمان جو، هاڻي اسان مسلمانن کي فڪر آ پيٽ جو. 500 جريب زمين ٺاهي آ، چون ٿا اڃا 1000 جريب ٻيا به هجن. 100 دڪان گهوٽڪي ۾ ٺهرايا آهن، چون ٿا اڃا 200 دڪان ٻيا به هجن. ڪروڙ رپيا بئنڪ ۾ بيلنس پيو آ، چون ٿا 2 ڪروڙ ٻيا به هجن. اسان کي اهو فڪر آ ته اسان جي مرڻ کان بعد اولاد جو ڇا ٿيندو، پر اهو ڪنهن کي به فڪر ڪونهي ته اولاد جي مرڻ کان بعد اولاد جو ڇا ٿيندو. بابا سڀاڻي پٽ جو پيء ماء کان اڳ ۾ مري ته پٽ جو قبر ۾ ڇا ٿيندس، محشر ۾ ڇا ٿيندس، ۽ پٽ مرن ٿا يا ڪونه ٿا مرن پيء ماء کان اڳ ۾؟ کوڙ مري ويا. اولاد جي ايمان جو فڪر ڪيو، ايمان قيمتي شيء آ. حضرت يعقوب عليه السلام الله جو نبي آ، اولوالعزم پيغمبر آ. زندگي جا آخري پساهه اٿس، موت جي بستري تي ستو پيو آ. 12 پٽ ان جا جوان مٿون بيٺا آهن. قرآن ٿو فرمائي الله جي نبي کي ان وقت ۾ به اولاد جي ايمان جو فڪر هيو. پنهنجي پٽن کي ٿو چئي، ما تعبدون من بعدي، اي منهنجا پٽڙؤ ٻڌايو منهنجي مرڻ کان بعد عبادت ڪنهن جي ڪندؤ؟ ائين ته ڪونه ٿيندو جو سڀاڻي مان مري وڃان ته منهنجي قبر تي قبو ٺاهي مجاور بنجي اچي منهنجي قبر جي پوڄا ڪيو. ائين ته ڪونه ڪندؤ ته سڀاڻي مان مري وڃان ته منهنجي بابي اسحاق، ڏاڏي ابراهيم انهن جي قبرن تي قبا ٺاهي وڃي انهن جي پوڄا ڪيو. ما تعبدون من بعدي، ٻڌايو عبادت ڪنهن جي ڪندؤ، رڪوع ڪنهن جو ڪندؤ، سجدو ڪنهن جو ڪندؤ، نذر ۽ نياز ڪنهن جو ڪندؤ، اولاد ڪنهن کان گهرندؤ. مصيبت ۾ ڪنهن کي پڪاريندؤ؟ قرآن ٿو فرمائي سڀني پٽڙن حضرت يعقوب عليه السلام کي تسلي ڏئي ڪري چيو قالو نعبد الهک، ابا گهٻراء نه، جيئن تنهنجي حياتيء ۾ اسان الله جي عبادت ڪندا هئاسين ته تنهنجي مرڻ کان بعد به تنهنجي انهي الله جي عبادت ڪنداسين. وإله آبائک، ابي اسحاق، ڏاڏي ابراهيم، ڏاڏي يعقوب، انهن جي الله جي پوڄا ڪنداسين. الها واحدا، هڪڙي الله جي پوڄا ڪنداسين. ونحن له مسلمون، بابا جيئن اسان تنهنجي حياتي ۾ رب جا فرمانبردار ٿي ڪري رهياسين، تنهنجي مرڻ کان بعد به اسان رب جا فرمانبردار ٿي ڪري رهنداسين. اولاد جي ايمان جو ذڪر ڪيو، انهيء جي ڪري پٽ ڄمي سمجهه سان ٿي ته سڀ کان پهرين ان کي الله جو نالو سيکاريوس. پٽ چئو الله. الله جو نالو ياد ٿي وڃيس ته ٻئي نمبر تي نبي سائين جو نالو سيکاريوس. پٽ چئو محمد رسول الله. ان کي ڪلمو سيکاريوس. نبي سائين فرمايو من ڪان آخر ڪلامه. جنهن منهنجي امتي جي زبان تي اول ۾ به آخر ۾ به اهي لفظ جاري ٿي ويا، لا اله الا الله محمد رسول الله دخل الجنه، منهنجو معبود مطلوب مسجود مشڪل ڪشا هڪڙو الله آ، محمد مصطفيٰ منهنجو رهبر ۽ رهنما آهي، دخل الجنه، منهنجي نبي فرمايو مان ٿو فرمايان اهو جنتي آ. انشاء الله اسان جنت ۾ وينداسين. رب ۾ اميد آهي. ايمان ۽ عقيدو صحيح بنايو. انهن واعظن جو مقصد اهو آهي ته پهرين نمبر تي عقيدو صحيح ٿئي. اسان جي تبليغ جماعت وارا ان جي ڪري بار بار هر نماز کان پوء بيان ڪندا آهن، الله سي سب ڪجهه هوني ڪا يقين، غير الله سي ڪجهه به نه هوني ڪا يقين. سڀ ڪجهه الله جي هٿ ۾ آهي. اسان چوندا آهيون ته مئلن کان نه گهرو پر تبليغ جماعت وارا چوندا آهن ته زندهن کان به نه گهرو. آهي يا نه؟ انهن جو وري عقيدو ايڏو پڪو آهي، اهي وري چون ٿا ته زندهن کان به نه گهرو، هي چندو بندو نه ڪيو، پاڻ ئي مسجدون مدرسا الله هلائيندو، رب بندوبست ڪندو. منهنجو ڀاء 7 مهينا اندروني ملڪ ۾ لڳائين، هاڻي وري بيرون ويو آ. سو مون کي فون ڪيائين ته هاڻي چندو نه ڪيو، جيئرن کان نه گهرو، الله پاڻ ئي ڏيندو. مان چيو چندو ڪرڻ نبي سائين جي سنت اهي، ڏيڻ وري صحابه جي سنت اهي. تون هيڏانهن موٽي آ پوء اچي هلا مدرسو، بس پوء مان ويهي رهندس. انهن جو وري عقيدو ايڏو مضبوط آ. بهرحال دين جي ڪم جي لاء چندو ڪرڻ يا نبي سائين جي سنت ۽ پنهنجي مقصد جي لاء، پنهنجي لاء نه پنو، پنهنجي لاء، پنهنجي ذات جي لاء نه پنو. حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو، جيڪو پنهنجي ذات جي لاء پنندو قيامت جي ڏينهن ان جي منهن تي گوشت نه هوندس ۽ ڪڏهن به ان جي پورت ڪانه ٿيندي، ڀلي ڪروڙ پتي ٿي وڃي تڏهن به پنڻ کان باز نه ايندو. باقي مسجد، مدرسو، فلاحي ڪم هن جي لاء ته الله جي نبي پاڻ چندو ڪيو آهي. چندو ڪرڻ دين جي ڪم جي لاء اها نبي سائين جي سنت آهي، ڏيڻ وري ڪنهن جي سنت آهي؟ صحابه جي سنت آهي. بهرحال هڪ دفعي قطب الدين جي اما شادي جي موقعي تي ٻاهر تقريب ۾ وئي، موٽي آئي ته هن کي فڪر ٿيو ته منهنجي پٽ جو ايمان ڪمزور ٿي ويندو. يڪدم اٽو ڳوهي ماني پچائي الماڙي ۾ رکيائين. قطب الدين کي پيشاني تي بوسو ڏئي ڪري چيائين، پٽ اٿ ماني کاء. چيائين، امان ماني مان توکئون اڳ ۾ کائي ڇڏيم. سڀ چيو سبحان الله. ڪٿون آندئي؟ قطب الدين چيو، اما مان مدرسي مون آيس پوء تون به ڪانه هئين پوء وضو ڪيم، وضو ڪري مصلو وڇايم، رب کون دعا گهريم يا الله جيئن سڄي جهان کي روزي ٿو ڏين منهنجي روزيء جو به بندوبست ڪر، يا الله اڄ ته اما به ڪانهي ڪا. اما پوء دعا گهري، الماري جو دروازو کوليم، ماني پئي پر جيترو مزو اڄوڪي ماني ۾ هو، زندگي ۾ ڪڏهن به اهڙو مزو نه آيو. ڪاڪ معنيٰ ماني، اهو هندڪو لفظ آهي. ڪاڪ معنيٰ ڪاڪي معنيٰ ماني وارو، الله تعاليٰ ائين ماني کارائيندو. ته پهرين نمبر تي اولاد جو حق اٿو ته شادي ڪيو ته نيڪوڪار عورت سان شادي ڪيو. ٻئي نمبر تي حضرت عمر فرمايو، اولاد جو پيء ماء تي حق آ ته ٻچو ڄمي ته ان جو نالو ڀلو رکوس، عبدالله، عبدالرحمان، عبدالرؤف، عبدالرزاق، عبدالصمد، عبدالحفيظ، عبدالمجيب، ڀلا نالا اهي هن. ٻئي نمبر تي نبي سائين جو نالو مبارڪ ڀلو، محمد نالو رکو، احمد نالو رکو، حامد نالو رکو، محمود نالو رکو، طاهر نالو رکو، مزمل نالو رکو، مدثر نالو رکو، بشير نالو رکو، نذير نالو رکو. نبي سائين جو نالو مبارڪ ڀلو نالو آ. ٽئين نمبر تي صحابه جو نالو ابوبڪر نالو رکو، عمر نالو رکو، عثمان نالو رکو، علي نالو رکو. حسن نالو رکو، حسين نالو رکو، نياڻي ڄمي ته خديجه، عاشا، حفصه، ماريه، ميمونه، ام سلمه، ام حبيبه، رقيه، ام ڪلثوم، فاطمه، شاعر بانو، ڪزبانو، صغريٰ، ڪبريٰ، نبي سائين جي بيبين سڳورين جو نالو يا نبي سائين جي نياڻين سڳورين جو نالو يا نبي سائين جي صحابيات، نبي سائين جي پاڪ گهراڻي جي پاڪ بيبين جو نالو رکو ڇو ته نالي جو به 40 پتي اثر ٿيندو آ. مان نه ٿو چوان منهنجي نبي فرمايو قيامت جو ڏينهن ٿيندو الله تعالي مان محمد کي سڏ ڪندو يا محمد پوء جن جو به نالو محمد هوندو سڀ چوندا لبيڪ جي مولا اسان حاضر آهيون. الله سائين فرمائيندو مان ته پنهنجي سهڻي نبي کي سڏ ڪيو توهان ڇو جواب ڏنو؟ ٻانها چوندا، يا الله! اسان جو نالو به محمد آ، اسان سمجهيوسين شايد اسان کي سڏيو آ. نبي سائين فرمايو، الله جو رحم جوش ۾ اچي ويندو. الله سائين فرمائيندو، توهان جو نالو به محمد آ ته لڳو منهنجي سهڻي محمد جي پويون نالي جي صدقي به معافي اٿو. نالو ايڏو پيارو آ، حديثن جي ڪتابن ۾ ته ائين به ايندو آ ته گهر ۾ محمد نالي ڪو شخص آ، انهن جو عقيدو ايمان صحيح آ، الله تعاليٰ قيامت جي ڏينهن محمد نالي جي برڪت جي ڪري سڀني گهر وارن جي بخشش جا فيصلا فرمائي ڇڏيندو. نالو ايڏو پيارو آ، اسان جا ڪيترا اهڙا بزرگ به گذري چڪا آهن جو پيء جو نالو به محمد ته پٽ جو نالو به محمد. اهڙا بزرگ به اسان جا گذري چڪا آهن جو چار پٽ ته چئني جو نالو محمد. وڏو پٽ ڄائو نالو رکيائين محمد اول، ٻيو پٽ ڄائو نالو رکيائين محمد ثاني، ٽيون پٽ ڄائو نالو رکيائين محمد ثالث، چوٿون پٽ ڄائو نالو رکيائين محمد رابع ۽ مسلمانو نبي سائين جو حق اٿو ته گهر ۾ هڪ ڀاتي جو نالو محمد ضرور رکو. نالو ايڏو پيارو آ. انگريزن جي هڪڙي ٽيم آهي پوء سڄي دنيا ۾ گهمندي آ سروي ڪندا آهن. ته دنيا ۾ مولوي ڪيترا، حافظ ڪيترا، انجنيئر ڪيترا، ڊاڪٽر ڪيترا، پروفيسر ڪيترا. پوء انهن سروي ڪئي ته دنيا ۾ سڀ کان وڌيڪ نالو ڪنهن جو آ؟ پوء سڄي دنيا جو انهن چڪر لڳايو. پوء آمريڪا ۾ انهن رپورٽ پيش ڪئي ته ڪائنات ۾ سڀ کان وڌيڪ نالو آ ته محمد مصطفيٰ جو نالو آ. مسلمانن جو ڪو ملڪ، مسلمانن جو ڪو شهر، مسلمانن جو ڪو ڳوٺ، مسلمانن جو ڪو محلو، مسلمانن جو ڪو گهر خالي ناهي جنهن ۾ محمد نالي ڪو شخص نه هجي. آهي يا نه؟ ڪو گهر هوندو نڀاڳو جنهن ۾ محمد نالي ڪو شخص نه هجي. نه ته عرب سڳورا ته ڪنهن جو نالو عبدالله هوندو آهي ني ته منڍ ۾ محمد عبدالله ملائيندا. صبغت الله ڪنهن جو نالو ته منڍ ۾ محمد صبغت الله. نبي سائين جو نالو ايڏو برڪت وارو آ. اسان جا استاد هيا ازبڪستان، تاجڪستان، اهي روس مون جيڪي رياستون آزاد ٿيون هن، اهو فرمايون اسان اتي هڪڙي قبرستان ۾ وياسين، ان قبرستان جو نالو محمدي قبرستان. ڇا نالو هوس؟ محمدي قبرستان، 400 قبرون هيون ۽ بورڊ تي لکيل هيو ته هي جيڪي 400 قبرون آهن سڀني جو نالو محمد، سڀ وقت جا محدث، سڀني جو نالو محمد ۽ سڀ وقت جا محدث ۽ فقيه، ۽ بورڊ تي لکيل هيو ته هن قبرستان ۾ دفن اهو ٿيندو جنهن جو نالو به محمد هجي ۽ هجي به محدث شيخ الحديث. نالو محمد ٿس پر محدث ناهي اهو به دفن نه ٿيندو. محدث ته آهي پر محمد نالو نه ٿس اهو به هن قبرستان ۾ دفن نه ٿيندو. هن قبرستان ۾ دفن اهو ٿيندو جنهن جو نالو به محمد هجي هجي به محدث ۽ فقيه. نالو ايڏو پيارو آ. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جا ٻه شاگرد هيا، هڪ جو نالو امام ابو يوسف، ٻئي جو نالو امام محمد. امام محمد ننڍڙو تمام حسين هيو، گورنر جو پٽ هيو. پوء هڪڙو يهودي هيو پروفيسر، امام محمد کي جو ڏٺئي. اهي يهودي قرآن حديث جو مطالعو ڪندا ٿا، اسلام جو مطالعو ڪندا آهن، نبي سائين جي سيرت پڙهندا آهن اسان کان وڌيڪ. پوء ان يهودي پروفيسر ننڍڙي امام محمد کي ڏٺو، پڇا ڪيس پٽ تنهنجو نالو ڇا آهي؟ امام محمد فرمايو منهنجو نالو محمد. ته ان يهودي پروفيسر چيو اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. روئي ڪري چيائين مسلمانو مبارڪ هجيو، هي ننڍڙو محمد ايڏو سهڻو آ ته توهان جو وڏو محمد ڪيڏو نه سهڻو هوندو. حضرت امام محمد جي چهري کي ڏسي ڪلمو پڙهي ڪري مسلمان ٿيو. نالو ايڏو پيارو آ، ان جي ڪري حضرت عمر فرمايو ٻئي نمبر تي اولاد جو پيء ماء تي حق آ ته ٻچو ڄمي ته ان جو نالو ڀلو رکوس. ٽئين نمبر تي حضرت عمر فرمايو اولاد جو پيء ماء تي حق آ ته ٻچو سمجهه سان ٿئي ته ان کي تعليم قرآن جي ڏيوس. انگريزي تعليم ڪانه اٿو، انگريزي هڪڙو فن آ، انگريزي هڪڙي لغت ۽ ٻولي آ. تعليم ان کي چئبو آ جنهن سان حلال ۽ حرام جو پتو پوي. تعليم ان کي چئبو آ جنهن سان جائز ۽ ناجائز جو پتو پوي. تعليم ان کي چئبو آ جيڪا ٻانهي کي رب سان ملائي، اها تعليم اٿو قرآن واري. اڄ واعدو ڪيو ته پنهنجي ٻچن کي قرآن جي تعليم ڏينداسين ۽ هن وقت جهيڙو اسڪول ۽ مدرسي جو آ. ڇا هڪڙي پاسي ڏانهن اسڪولي آهن ٻئي پاسي ڏانهن مدرسن وارا. توهان کي خبر آهي جڏهن انگريز هن برصغير تي قابض ٿيو ته 50 سال تائين مسلمانن تي حڪومت نه پيو ڪري سگهي. مسلمان انگريز جي حڪومت مڃن ئي نه پيا. 50 سال کان بعد برطانيه جو بدمعاش لارڊ ميڪالو آيو، جنهن اچي برصغير جو دورو ڪيو، اجلاس، ميٽنگون، مشورا، نوابن، سردارن سڀني سان مليا. ان لارڊ ميڪالي اسڪول جو بنياد وڌو ۽ انگريز کي چيائين حڪومت کي ته جيستائين هن برصغير ۾ قرآن جي تعليم هوندي تيستائين توهان هنن جي مٿون حڪومت نٿا ڪري سگهو. آسماني تعليم کي ختم ڪيو، روحاني تعليم جيڪا قرآن واري تعليم اهي ان کي ختم ڪيو پوء توهان آساني سان هنن تي حڪومت ڪري سگهندؤ. پوء ان اسڪول جو بنياد وڌو ۽ توهان کي خبر آ ان وقت ۾ لارڊ ميڪالي اعلان ڪيو ته اسان جي هن اسڪول ۾ جيڪو پڙهندو نوڪري ان کي ملندي، عهدا ان کي ملندا، پئسا ان کي ملندا. حڪومت جو حصو اهو ٿيندو، اهو رنگ ۽ نسل جي لحاظ سان هندستاني هوندو، پر ان جو ذهن ۽ سوچ انگلستاني هوندي. ته مولانا محمد قاسم نانوتوي رحمة الله عليه ڏاڙهون جي وڻ جي هيٺان دارالعلوم ديوبند جو بنياد رکيو. مولانا اعلان فرمايو، هن مدرسي جو مقصد اهو آ، جيڪو هن مدرسي ۾ پڙهندو، اهو رنگ ۽ نسل جي لحاظ سان هندستاني هوندو، پر ان جو ذهن ۽ سوچ عربستاني هوندي. هي ان وقت کان وٺي مقابلو هليو آ ۽ مقابلو هلي پيو. اها اهڙي جنگ آهي خطرناڪ، جنهن ۾ ڪافر غالب ٿي ويو. انگريز هليو ويو پر حڪومت انگريز جي هلي پئي آهي يا نه؟ ايڏو خطرناڪ اسان سان جهيڙو ڪيو. مولانا گل نصيب ڳالهه پيو ڪري ته اسان سينيٽ ۾ ٻه مولوي هياسين، پوء جڏهن به اجلاس ٿيندو هو ته ڪڏهن مان تلاوت ڪندو هوس ڪڏهن اهو مولوي. هڪ دفعي اسان ٻئي ڄڻا نه هياسين. هاڻي سينيٽ جو اجلاس شروع ٿئي، تلاوت ڪير ڪري؟ پوء انهي عبدالرحمان ملڪ کي چيو، جيڪو وزير داخلا آهي، رحمان ملڪ، ان کي چيو تلاوت تون ڪر. ٽي دفعا قل هو الله پڙهيائين، قل هو الله نه آيس. وري انهي اعتزاز کي چيائون، جيڪو رات ڏينهن علماء تي بڪواس ڪندو آهي، قانون دان وڪيل. جيڪو پاڻ کي چوندو آهي ته قانون جي خبر مون کي آهي، انهي کي چئون ڀلا تون قل هو الله پڙهي تلاوت ڪري اجلاس جي شروعات ڪر. ٽي دفعا ان پڙهيو ان کي به قل هو الله نه آيو. هي جيڪي به اسيمبلي ۾ مولانا گل نصيب قسم کڻي ڪري ڳالهه ڪئي ته اسيمبلي ۾ جيڪي ميمبر ويٺا آهن انهن کي صحيح نموني سان بسم الله نه ٿي اچي. هاڻي جنهن کي بسم الله صحيح نموني سان نه اچي، جنهن کي قل هو الله صحيح نموني سان نه اچي، اهي مدرسن کي برداشت ڪندا؟ ڀلي سيڪيولر پارٽي هجي، پيپلز پارٽي يا نواز ليگ پارٽي هجي يا قاف ليگ پارٽي هجي يا نيازي حڪومت هجي، هنن سڀني جو مقصد آ ته مدرسا نه هجن، ڇو ته قرآن جي تعليم هوندي ته هنن تي اسان حڪومت نه ڪري سگهنداسين. جيڪڏهن چاهيو ٿا ته ملڪ ۾ قرآن جو قانون اچي ته پوء قرآن جي تعليم عام ڪيو. اسان جي قائد جمعيت مولانا فضل الرحمان صاحب فرمايو ته هاڻي صرف مدرسن ۾ محدود نه رهو، مولوين کي چئين ته هر مسجد کي مدرسو بنايو، ڇو ته هي وڏيرا، هي سردار، هي خان، هي ڊاڪٽر، هي پروفيسر، هي انجنيئر، هي صاحب، هي آفيسر توهان جي مدرسي ۾ نه ايندا پر مسجد ۾ ضرور ايندا. تنهنجي ڪري مسجد ۾ درس قرآن شروع ڪيو، مسجد ۾ درس حديث شروع ڪيو، مسجد ۾ فقه جو درس شروع ڪيو، فضائل اعمال سان گڏ قرآن جو درس به هجي، حديث جو درس به هجي، فقه جو درس به هجي، ڀلي هڪڙو جماعتي توهان جي سامهون ويٺو هجي ۽ درس لائوڊ ۾ ڏيو، انشاء الله هزارين عورتون هونديون، نياڻيون ڀينرون هونديون، توهان جو قرآن مجيد جو درس ٻڌنديون ۽ قرآن مجيد جي ذريعي سان ملڪ ۾ انقلاب ايندو. بابا جيڪڏهن هر مسجد ۾ مدرسي ۾ قرآن مجيد جو درس حديث جو درس هلي ته 10.